تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 669. در این برنامه علی اصغر بهاری، فریدون حافظی و ناصر افتتاح قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 669 تکنواز.